بدي احكي بصوره عامه. كأنا كلاجئ هون عايش باليونان. سين كشغ رمسان بروش في غشبو. كان عايش باليونان، عشت حوالي سنه وشهر بالجزيره، صار لي شهر تقريبا، بدي صار لي شهر بهالفندق. قريب ويم انا خرونو كان مينا تو انا خرون توزي ستونيسي. اخذنا نظره حلوه عن الشعب اليوناني. بيرام ميا اومورفي غنومي ياتو ايلينيكو لاو. بين قوسين الشغلة اللي صارت قبل فترة أو بداية وصولنا إلى هون، مجموعة من الأشخاص حاولوا إنه يزعجونا ويخوفونا ويهددونا. أفتبوا أين برينا أبو أنا مينا بريبو شبارنثش تواجه غو أبو بوئتيه أرزمنا أنا جفلي بويرثنة كما كانن أفتبوا كانن. بغض النظر عن جنسيتي أو كوطني أو كعرقي، أنا بشوف شغلة عادية بتصير بأي دولة. Εξαρτήτως αν είναι με την εθνικότητά μου, την ρίζες μου, θεωρώ ότι αυτό μπορούσαν να γίνουν σε οποιοδήποτε κράτος. بالوقت الحالي بالوقت الحالي او الوقت الحاضر الشغلات هاي بدات شوي شوي تتلاشى، وصار في شوي من نوع من الثقه عند العالم انه يشوفوا يتخالطوا مع العالم، يروحوا بيجوا يسلموا. اف تابو γίνανε μπορώ να πω σβήσανε και ο κόσμος αποκτάει εμπιστοσύνη και κατεβαίνει σιγά σιγά και ψωνίζει, αγοράζει, κατεβαίνει και στο χωριό. بالنسبة لي هلا أنا وزوجتي في عنا موافقة للإقامة من الحكومة اليونانية، إنه كأنت لاجئ في عندك إقامة تقدر تعيش في اليونان. εγώ και η γυναίκα μου μας δέχτηκε το ελληνικό κράτος σαν πρόσφυγες και περιμένουμε τη διαδικασία να ολοκληρωθεί. فنحن مقررين إنه نبقى باليونان، نعيش باليونان، وعم نحاول هلا عم نتعلم اللغة اليونانية. και είμαστε αποφασισμένοι. Έχουμε πάρει την αποφασία μας ότι να ζήσουμε στην Ελλάδα και σιγά σιγά μαθαίνουμε και ελληνικά. Για δύο λόγους και σημαντικούς. Το πρώτο ότι ο θείος της γυναίκας μου, ο αδερφός του πατέρα της, έχει επικότητα ελληνική και ζει χρόνια εδώ στην Ελλάδα. طبعاً قبل ما نجي تواصلنا معه أعطانا صورة عامة عن الشعب اليوناني. Πριν να φτάσουμε Ελλάδα είχαμε μιλήσει μαζί του και μας έχει δώσει μια όμορφη εικόνα για το ελληνικό λαό. والسبب الثاني انه جو اليونان والشعب اليونان تقاليده تعتبر قريبه من تقاليد كانا بالنسبه كانا انا شخص كردي. كي اللادا كي το κλίμα στην Ελλάδα και τα την κουλτούρα των Ελλήνων είναι κοντά στη δική μας. Εγώ προσωπικά σας είμαι Κούρδος στην καταγωγή. هلا بين قوسين إنه الشغلة اسمها عادات وتقاليد، هي الشغلة مشتقة من الإمبراطورية الإغريقية القديمة، فالشغلة هاي صارت منتشرة بين المجتمع اللي أنا عايش فيه، شيء اسمه عادات وتقاليد. كي تأثما تالينيكا تبليا أبو توتي بويتاني η αρχαία Ελλάδα θα λέγω ότι είχαν φτάσει σε μας και πολλά έθιμα και θα έλεγα κουλτούρα, την ελληνική κουλτούρα, έχει φτάσει στο λαό μου μέσω του παλιάς ιστορίας της Ελλάδας. Ελληνικά τι ξέρεις, γιατί ξέρει καμιά ναι, الكلمات اليونانية اللي حكيت له إياها أنت بتعرف وحكيت معاه باليوناني فهو عاجب هذا الكلام يحكيهن عشان نسكر الموضوع احكي لي إياه. تمام، في نهاية الموضوع هذا أنا كيستو تيلوس تيس سينادس تسليو أفخاريستو بارابولي كإيمي أبوتون كردستان ليغو سيغا سيغا مي أتعلم شو Μαθαίνω. Μαθαίνω αγγλικά. Ελληνικά. Και μιλάω ελληνικά.